اڪيلو اڪيلو چانهه ويٺو پين، اسان دوستن کي ته صلاحين ئي ڪونه ٿو. ادا نورا، مون سوچيو ته توکي هلي هوٽل تي چانهه پياريندس گرم گرم، پر هاڻي نه، ٺپ نه. ڇو ڀلا؟ مون کي هاڻي خبر پئي آ ته تون وڏو ناظرو آهين. تنهنجي هميشه نظر پرائي مال تي هوندي آ، پوء چانهه هجي يا ساهيڙي. اڙي ڀورا، تون ته ڪاوڙجي پئين، ڪاوڙ کي کڻي ڇڏ، اسان ٻئي موالڙيون پاڻ ۾ ونڊي کائينداسين. چڱو ادا نورا، ڪاوڙ ڇڏي ڇڏيم. چانهه توکي پياريندس، پر سڀاڻي هوٽل تي. ٺيڪ آ، ڀلا ٻي ڪنهن زماني جي خبر چار اٿئي؟ خبر؟ خبر جي ڳالهه ٿو ڪرين؟ اهڙي خبر ٻڌائيندوسين جو اصل چڪرائجي ويندي. ڀلا اهڙي ڪا خطري واري ڳالهه آ ڇا؟ هاڻ ٻڌ، پاڻ واري ڳوٺ ۾ نياڻين وارو اسڪول آهي نه؟ ها ڏٺو اٿم نه اهو، جنهن ۾ ريس جو بوهه رکيل آ ۽ مال ٻڌل آ، ڀلا مال چوري ٿي ويو ڇا؟ نه نه، صفا ڪو ڀوڪ آهين، ڳالهه ته پوري ٻڌندو ڪر نه، وچ ۾ ڪنچي ڇو ٿو هڻين ڪي؟ منهنجو مطلب آ ته هاڻ اهو اسڪول کلي ويو اٿئي. هه، اهو اسڪول وري ڪيئن کليو؟ اهو اسڪول پاڻ وارو چاچو سومر آهي نه، انهي جي جيڪا نياڻي آ سنجها، انهي کولرايو اٿئي. ڪوڙ اهو، ڪوڙ سراسر. اهو پاڻ واري ريس کي سڃاڻي نه، اهو اسڪول وري ڪٿان کولڻ ڏيندو؟ اڙي وري هنيائي نه ڪئنچي، ڳالهه ته پوري ٻڌندو ڪر نه، اهو وچ ۾ ٽپو ڇو هنيائي؟ بابا شهر مان ڪو وڏو آفيسر آيو، انهي رئيس کي داٻو ڏنو، رئيس اصل هٿ ڇنڊي پري بيهي رهيو. ان کان پوء ڪمدار کي چيائين، اسڪول خالي ڪراء. ڪمدار انهي مهل اسڪول خالي ڪرايو. ڀلا انهي ڇوڪريء جي مدد ڪنهن ڪئي؟ اڙي چريا، توکي خبر ڪانهي ڇا؟ انهي ڇوڪري جي مدد ڪئي پاڻ واري ماستر سليم. ها، مان به سوچان ته اها ماستر سليم سان ڇو ٿي ملي؟ يار ڪجهه به آهي، پر ٻيلي ڪم ڀلو ڪيائون. اسان ته ڪونه پڙهي سگهياسين. ڀلا گهٽ مان گهٽ اسان جي ڳوٺ جون نياڻيون ته پڙهي پونديون نه. وڏيري جي داٻي جي به خبر پئجي وئي ته ان جي هلندي ڪيتري آ.